زرمبش۔ مروچی پنچ شنبہ انت، 21 مئی سال 2020، اے ریڈیو زرمبش ءِ توار انت۔ ڈاکٹر اللہ نظر ءِ گوشگ انت کہ کابل چکماتی نادراہجاہ ءِ اروش ءِ پشتا پاکستانی I S I بوت کنت۔ اے درگت ءَ اوگانستان ءِ واکدار چے گوش انت، مئے ہالانی تہا آ گپ ہم ہوار انت۔ ہمے پیم ماما قدیر ءِ درشان ءُ چہ ایران ءَ اے ہال ءِ پجیگ ءَ کہ یک شنبے ءَ کسانیں عید بیت، پاکستان، اوگانستان ءُ چہ روکپتی بلوچستان ءِ پجیگ ءَ چہ مزن ہور ءَ ہم گچینی ہال مئے ہالانی تہا ہوار انت۔ رویں کہوران ءِ نیمگ ءَ، چہ آئی ءَ بلوچستان ءِ ہالاں گوشداریں۔ بلوچستان آجوئی ءِ سنگر بی ایل ایف ءِ سروک ڈاکٹر اللہ نظر ءَ اوگانستان ءِ بنجاہی شہر کابل ءَ چکماتی نادراہجاہ ءِ سرا بیتگیں ارش ایر جتگ ءُ ماں چاگردی رسانکدر ٹویٹر ءَ ٹویٹے ءَ شکساتگ ءُ گوشتگ، کابل ءَ چکماتی نادراہجاہ ءِ سرا ارش زہگ ءُ آہانی ماتانی کوش ءَ گوں ترندی ءَ ایر جناں۔ چشیں کارانی پشت ءَ مدام پاکستانی I S I بیت، پرچا کہ اگاں اوگانستان مہکم بہ بیت، آ جہان ءَ بلیک میل کرت نہ کنت۔ بلوچستان آجوئی ءِ سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ مشکے ءَ پاکستانی لشکر ءِ سرا بیتگیں ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ مشکے ءِ میہی ءَ سرمچاراں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا گوں دیر جنگیں توپکاں ارش کرتگ ءُ یک کارمندے کشتگ۔ ارش ءَ پد پاکستانی لشکر ءَ سرمچارانی رندا کپگ ءِ کوشست کرتگ، گڑا سرمچاراں یک رندے پدا جتگ انت۔ اے ارش ءَ دژمن ءِ بازیں سپاہیگ مرتگ ءُ باز زدگ بیتگ۔ گڈی ءَ میجر گوہرام ءَ گوشتگ، مئے ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ بیگواہیں بلوچانی توار ءِ زہرشانی ءِ گدان ءَ 3964 روچ سرجم بیتگ۔ ایجوکیشنل الائنس ءِ سروک زبیر شاہ آگاہ ءُ آئی ءِ ہمراہاں گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوشتگ کہ ہمک سالانی پیما اے سال ءِ عید ءَ ہم شدکشیں زہرشانی گدان ءَ سہب ءِ ادار 11 ءَ گر داں بیگاہ ءِ 4 ءَ برجاہ بیت۔ آئی ءَ گوشتگ، عید ءِ روچ ہما روچ انت کہ گس ءِ زہگ ءُ مزنیں درس وش بینت۔ عید پہ نیزگاراں نوکیں گد، سواس ءُ وشی زوریت ءُ کیت۔ عید ہما گساں بیت کنت کہ آ اود ءِ جاور گیگ بہ بنت ءُ گسا وشی بہ بیت۔ آ گس کہ پرسیگ انت ءُ آ گسا کزا یک سنگدلیں عید بہ کنت۔ دشت بشولی کنر بازار ءَ پہ آپ ءِ کشگ ءَ مردمے ءَ جنریٹر زرتگ ءُ چات ءَ ایر کپتگ۔ چہ جنریٹر ءِ دیت ءَ آ چات ءِ تہا دمتوس بیتگ ءُ کپتگ۔ پہ آئی ءِ کشگ ءَ دگہ سئے کس ہم چات ءَ ایر کپتگ ءُ آ ہم بیران بیتگ انت۔ بیران بیتگیں مردم درجان ءِ امام بخش، یحییٰ ءِ الہی، لطیف ءِ امام بخش ءُ عبدالمالک ءِ خداداد انت۔ اے ویل چارشنبے ءِ بیگاہ ءَ کپتگ۔ چارشنبے ءِ روچ ءَ بیگاہ ءِ ادار 6 ءَ چہ الخیر نادراہجاہ ءَ پاکستانی ایف سی ءَ پشتون پانک زرمبشت پی ٹی ایم ءِ باسک رحیم خان آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ سئے شنبے ءُ چارشنبے ءِ میانی شپ ءَ بالگتر سہاکی ءَ پجار نہ بیتگیں سلاہ بنداں گسے ءِ سرا بیڑ برتگ ءُ چہ آیانی تیرگواری ءَ مردمے بیران ءُ سئے کس زدگ بیتگ۔ زدگ بیتگینانی تہا جنینے ہم ہوار انت۔ بالگتر ءَ کشگ بیتگیں مردم ءِ نام ظریف ءِ پلان گوشگ بیتگ ءُ ٹپیانی تہا ضمیر ءِ نصیر ءُ ہاشم ءِ محمد امین ہوار انت۔ شیزور گاڑی ءِ چپی بئیگ ءَ بلوچ خان ءِ شاہ نور مری جہمنند ہب چورنگی بیران ءُ گاڑی ءِ ڈرائیور خان محمد براہوئی جہمنند ہب جام کالونی زدگ بیتگ۔ بیران ءُ زدگ بیتگیں کراچی ءِ سرکاری نادراہجاہ ءَ سر کنگ بیتگ انت۔ ڈیرہ بگٹی ءِ ایس پی پلائٹ لیفٹیننٹ ریٹائرڈ عطاء الرحمان ترین ءِ پرمان ءَ سی آئی اے پولیس ڈیرہ بگٹی ءَ کاروائی کرتگ ءُ تتکگیں ڈوہدارے دزگیر کرتگ۔ زیارت بلانوش زرد ءَ پجار نہ بیتگیں دزاں توپک ءِ زور ءَ صلاح الدین میرانزہی لٹ شاپ کرتگ ءُ چہ آئی ءَ گہبود فاؤنڈیشن ءِ نیمگ ءَ رستگیں کمک 25500 کلدار، موبائل ءُ وردنی سامان پچ گپتگ ءُ تتکگ انت۔ کرونا وائرس گوں تیزی ءَ تالان بئیگ ءَ انت۔ وتگڑیں سرکار ءِ گوش ءَ مورے نہ وارت۔ جاندراہی تک ءِ ردا کرونا وائرس ءِ دگہ 65 نوکیں کیس دیما اتکگ۔ آماچیں مردمانی کچ 2885 ءَ سر بیتگ ءُ داں انیگا 38 مردم بیران بیتگ۔ بلوچستان کرونا ءِ تالانی ءِ دیم گیری ءَ دکانانی پہ بستگیں وہد ءُ پاس بند ءُ پچ کنگ ءِ پرمان دئیگ بیتگ۔ اے پرمان ءِ ردا داں جون ءِ 2 ءَ دکانداراں اے وہد ءُ پاسانی ردا کار کنگی انت۔ وتگڑیں سرکار ءِ تہی کارانی وزیر ءِ پرمان ءِ ردا رمضان ءَ دکان سہب ءِ 3 داں بیگاہ ءِ 5 ءَ پچ بیاں، وہدے کہ رمضان ءَ پد سہب ءِ 8 ءَ بگر داں بیگاہ ءِ 6 ءَ بازار پچ بیاں۔ پرمان ءِ تہا گوشگ بیتگ کہ ترون، وردنی دکان ءُ پتہلگ جاہاں وہد ءِ پابند بئیگ المی نہ انت۔ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگا۔ سرکاری بنشون ءِ ردا روکپتی بلوچستان ءَ گوستگیں 24 ادار ءَ 68 مردم چہ کرونا ءَ نادراہ بیتگ۔ درستی نادراہ 310 انت ءُ چہ ایشاں چار کس گوستگیں 24 ادار ءَ بیران بیتگ۔ داں انیگا چہ کرونا ءَ 73 کس بیران بیتگ۔ چہ درستاں گیشتر نادراہ دزاپ جاندراہی زانشجاہ ءِ پرگنگ ءَ انت کہ 852 انت۔ زابل ءَ 238 ءُ پہرگ جاندراہی زانشجاہ ءِ پرگنگ ءَ 220 نادراہ انت۔ روکپتی بلوچستان ءَ کرونا ءِ تالانی ءِ جاور نگیگ بیان انت۔ واش، پہرگ ءُ چابہار پہریز نہ کنگ ءِ پدا کرونا ءِ نادراہ گیش بیتگ انت۔ واش ءِ دکانانی انجمن ءِ سرکماش واش، تپتان ءُ شہرستان ءَ چہ ائید ءَ پد 3 روچ بازارانی بند کنگ ءِ جار پرینتگ۔ چہ ائید ءَ پیش سہب ءِ 8 ءَ بگر داں بیگاہ ءِ 6 ءَ پچ بینت۔ گہ، پہرگ، کنرک، سرباز، پنوچ، کسرکند، بمپور، دلگان، چابہار ءُ ہمے دمگانی آپریچاں 220 کس نادراہ انت۔ اے دمگاں چہ درستاں گیش نادراہ پہرگ ءُ چابہار ءَ انت۔ پہرگ ءِ دمگدار ابوذر کوسری ءَ چہ آدینگ ءِ روچ ءَ داں 2 ہپتگ بازارانی بند کنگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ، مردماں پہریز نہ کرتگ ءُ چہ ایشی ءَ کرونا ءِ نادراہی تالان بیتگ ءُ نی سرکار لاچار انت کہ مردمانی سرا پابندی بجنت ءُ آیاں گر ءُ دار بکنت۔ ادا گپے دلگوش کنگی انت کہ باز انچیں نادراہ ہست انت کہ آ دم توسی ءِ زنگا جننت ءُ نادراہ جاہاں رونت ءُ نادراہ جاہ ءَ آیانی نادراہی پجارگ نہ بیت، پمشکا آ کرونا ءِ نادراہی ءِ شک ءَ دارگ بینت ءُ باز مردم ہمے میان ءَ بیران بیت۔ بیران بیتگیں مردمانی آزمائش ہم گرگ بیت۔ چہ اے آزمائشاں زانگ بئیگا انت کہ چہ ایشانی تہا ہم باز مردم چہ کرونا ءَ بیران بئیگا انت۔ روکپتی بلوچستان ءَ بالی مدگانی سیمی چپڑ پترتگ۔ بلوچستان ءُ سیستان ءِ کشاری تک ءِ سروک گلام حیدر زورکی ءَ گوشتگ، بالی مدگ یک مزنیں ویلے کہ اگاں ایشی ءِ دیم دارگ بہ بیت، کشار ءُ باگانی برورداں مزنیں کچے ءَ تاوان رسیت۔ آئی ءَ گوشتگ، بالی مدگانی سیمی چپڑ ءِ آیگ ءَ داں انی 110 ہزار ایکڑ زمین ءَ زہر چنڈگ بیتگ۔ سرکاری واکداراں پہ گران نہری ءَ امبار کرتگیں 4000 لیٹر روگن درگپتگ۔ سرباز شہرستان ترامکاری سرہنگ سیامک مرادی ءَ گوشتگ، سرباز یک کوچگے ءَ یک مردمے ءَ پہ گیش سیت ءِ زیرگ ءَ ورگی روگن امبار کرتگ انت، وہدے کہ واکداراں اے درگت ءَ ہال رستگ ءُ آیاں امبار مہر کرتگ ءُ واہند ءَ آمیدگس ءَ لوٹائینتگ۔ چہ سرکاری واکانی نیمگ ءَ اے روگنانی نہاد 45 میلیون تومن گوشگ بیتگ۔ دزاپ جاندراہی زانشجاہ ءِ واکدارانی گوشگ انت کہ زانشجاہ ءِ چیردستی ءَ کار کنوکیں نادراہ جاہاں اے سالی چہ پیسریگیں سالاں لاپری جنینانی بیرانی ءِ تہا 60 ماں سدی کمی اتکگ۔ پاکستان ءُ اوگانستان ءِ ہالاں پہ شما شکسائگ ءَ انت سپر ہان۔ پاکستان ءَ کرونا وائرس ءَ دگہ 23 مردم بیران بیتگ، 1400 نوکیں کیس دیما اتکگ۔ بیران بیتگیں مردمانی کچ 1009 ءَ سر بیتگ ءُ نادراہانی کچ 47176 انت۔ سندھ سرکار ءَ مسیتانی تہا عید ءِ نماز ءُ مچیانی موکل دات۔ پاکستانی واکدارانی ردا ایل او سی ءَ ہندوستانی لشکر ءِ ارش ءَ سئے شہری ٹپی بیتگ۔ پاکستان تحریک انصاف پنجاب پارلیمان ءِ باسک شاہین رضا چہ کرونا وائرس ءَ بیران بیتگ۔ افغانستان ءَ یکیں روچ ءَ 581 مردم چہ کرونا ءَ بیران، درستی نادراہ 7653 انت، 178 مردم بیران بیتگ۔ افغانستان ءِ سرکاری تک ءِ ایمنی ءِ برجائی ءِ کار ءَ ہمگرنچیں واکدارانی ردا ننگرہار ءَ جنازہ ءِ نماز ءِ سرا وتکش تراک چہ طالبانانی سوج ءَ بیتگ ءُ کابل ءِ دشت برچئی ءَ چک ماتی نادراہجاہ ءِ سرا چہ حقانی نیٹ ورک ءُ داعش ءِ نیمگ ءَ ارش بیتگ۔ اے ردا سندری واکدار ہم دئیگ بیتگ انت۔ افغانستان ءِ واکدارانی گوشگ انت چہ پاکستان ءِ نیمگ ءَ طالبانانی سرا زور دئیگ بیگ ءَ انت کہ آ افغانستان ءِ لہتیں دمگ دستیگ بہ کن انت۔ تاکار ءَ بیتگیں طالبانانی ارش ءَ نو سرکاری پھازدار بیران بیتگ۔ طالبان راہشون ملا ہیبت اللہ اخوندزادہ ءَ کسانیں عید ءِ درگت ءَ شنگ کرتگیں وتی کلوہ ءِ تہا آ کس ءَ اے واک مہ دنت کہ آ طالبان ءُ امریکہ ءِ میان ءَ بیت سان ءَ بے سوب بہ کنت۔ نی ایران ءِ ہالاں گوش داریں۔ ایران ءَ چارشنبے ءَ گر داں پنچ شنبے ءَ 2346 نوکیں مردماں کورونا ءَ گپتگ۔ درسی نادراہ 128949 کس انت۔ گوستگیں 24 ادارانی تہا 64 کس مرتگ۔ درسی 7183 کس مرتگ۔ ایران ءِ مہتر حسن روحانی ءَ قدس ءِ روچ ءِ ردا گوں سرکاری واکداراں بیتگیں نہادی ءَ گپ جنان ءَ گوشتگ، ما قدس ءَ نہ شموشیں ءُ روچے فلسطین الم آجو بیت ءُ ما اے زوراکیاں نہ منیں۔ ہما مردماں کہ رمضان ءِ ماہ ءَ 1 میلیون تومن نہ زرتگ، آ داں ارداد ماہ ءِ 10 ءَ زرت کن انت۔ پہ ایشی ءَ 6369 ءِ سرا وتی کوڈ ملی ءَ دیم بدئینت۔ ایران ءِ نوکیں راہبندی ءِ ردا ہما جنین کہ آیانی مرد ایرانی نہ انت، آیاں ہم شناسنامہ بزاں ڈیھ ءِ پجار تاک دئیگ بیت۔ ایران ءِ نوک ءِ چاروکانی گوشگ ءِ ردا باز گمان انت کہ یکشنبہ ءِ روچ ءَ عید بہ بیت۔ تہران ءَ 23 ارزی دلار دزگیر کنگ بیتگ۔ اے ہما مردم انت کہ دگہ ملکانی زراں چہ راہدار ءَ ڈن پروش انت۔ چہ پنچ شنبے ءَ ایران ءِ اے ٹی ایم مشین پیشیگیں وڑا کار کن انت، بزاں چہ آیاں 1 میلیون تومن ءَ گیش کارت پہ کارت کنگ بیت ءُ روچے چہ 2 لکھ تومن ءَ گیش زیرگ نہ بیت۔ چہ ارداد ماہ ءِ بندات ءَ ایرانی بینک داں سہب ءِ 7:30 ءَ بگر بیگاہ ءِ 2:30 ءَ کار کن انت ءُ پنچ شنبے ءَ داں بیگاہ ءِ 1 ءَ کار کن انت۔ ایرانی روتاکانی ردا یروشلم پوسٹ ءِ تہا اے گپ منگ بیتگ کہ اسرائیل ءَ ایرانی زری لشکر ءِ سرا سائبر اروشے کرتگ، چہ ایشی ءَ آیانی موشک رد کپتگ ءُ وتی جند ءِ جنگی گرابے نشانگ کرتگ، چہ ایشی ءَ 19 کس مرتگ۔ گڈسرا مزن ہور ءُ ہالاں وانگا انت نوروز۔ عمان ءَ کورونا ءِ 292 نوکیں نادراہ۔ درستی نادراہانی کچ 5600۔ عمان ءِ جاندراہی ءِ وزارت ءِ ٹوہیں واکداری ءَ گوشتگ کہ ماں عمان ءَ کورونا نادراہانی کچ گیش بیان انت، بلے الکاپ ءَ گیش نہ انت۔ عمان ءَ نوکیں سرکاری کاردارانی پگارانی کم کنگ ءِ جار جتگ۔ عمان ءَ پٹرول ءِ نیادانی کم کنگ ءِ جار پرینتگ۔ عمان ءِ سرکار ءَ عید ءِ وشیانی درگت ءَ مچی ءُ ہورتہوری نہ کنگ ءِ سرا کڈگن کرتگ ءُ کسے کہ اے پرمان ءَ نہ منیت، آ ملام کنگ بیت۔ کویت ءَ دگہ 1073 کس کوویڈ 19 ءِ نادراہ۔ نادراہانی درستیں کچ 16764 ءَ سر انت۔ کویت ءِ رہبند ٹہینوکے ءَ دری مردمانی سرا سنگ ایر کنگ ءِ پنت داتگ۔ گوستگیں 24 ادار ءِ تہا دگہ ہچ مردم کورونا ءِ نادراہ نہ بوتگ۔ ماں گتر ءَ بازینے دراہ کنگ بوتگ ءُ درستی 5634 مردم نادراہ انت۔ سئے شنبے ءِ روچ ءَ ماں قطر ءِ بندیگجاہ ءَ 12 کس کورونا ءِ نادراہ دیم ءَ اتکگ۔ مردمانی اگبالانی پانک ءَ گوشتگ دگہ بندیگ ہم نادراہ بوت کن انت۔ گتر ءِ سرکاری داں مئی ماہ ءِ آسر ءَ دکان ءُ کاروبارانی بند کنگ ءِ جار جتگ۔ مروچیگیں ہال ہمدا آسر بینت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش ءَ گوشدارگ ءَ ات ئے۔ اے ہالانی پیشکار ات نسیم عباس۔